دوستای عزیز سلام، انشالله که خوب سلامت باشین. امروز باز آمدم بخیر آجی صدیقه. اینه آجی محمد. سلام آجی. خداحافظی نیک، ما فراینده ایم. چیکار، کجا رو؟ سلام. چطور آجی، خوبی؟ جان تو جور بخیری؟ خوب جان، خوب بخیر. شما خوبین جان؟ شکر، تو خوبی؟ چیکار، کجا رایشتی؟ به خدا سون خاکریز رایی. چیکار تو نمی؟ مریضی؟ آره، به خدا مریضم. از کده؟ اونم زو پارسال دیگه خوبی نکدم. دیس خو میده، دیس کردی؟ دیس خو تیشه ستم. چوچه کدم. قدر اوگار کدی؟ نه، اوتر قدر نه، قدر یک دانه قاشق ماسخوری. همیتر تیشه خورده دوریه. خو دیگه چطوری صدیقه، چطوره؟ شکر. شکر. دیگه حساب روز تیر موشه صدیقه. هم سر خو درد از می می‌زنه ده، هوشیاری خوبتر شده، نام خو می نقشه. دیگه هم سر خو درد از می می‌زنه. ما از دست از قلب خیلی مشکل دارم. این میراث پارسال میتر شد، تا حالا میتر. ای خدا. دوا مخری نمخری؟ دوا می‌گیرم. دوا می‌گیرم. دوای تاثیر ننه؟ خوبه. دوای شو یک دانه گولی می‌گیرم، مخرم. دوا خوبه. پارسال 8 روز بستر شدم یک رو، 6 روز بستر شدم دیگر رو. این دمی چند روز از دیست بغلا دک همیترم. این دمی چند روز ما قدر بستر شدم. دمی چند روز این قدر بستر شدم. دم شفاخانه بستر؟ دم ری شفاخانه، این نزدیک خانه. شما خوبی؟ شکر، خوبم آجی، شکر. شکر. آمدم تر احوال ترم بگیرم. خوش آمدید، خدا شما رو بیره. خدا همیشه بهار باشید، وقت خوش باشید. از سر وقت هم پوره شده. تشکر. یکی به یک از پای مندم، یکی به یک. راستی لیافم ببرید. لیاف؟ ها؟ شده؟ گاه گاه شده. ای خدایا. پس سه کردم مرم گفتم. سه. خب، شکر، شکر. ده وقتم تا هیچ کار نمی‌تونی دیگه، نه؟ یاره کار باشه قره قره منم. خب. اره کار باشه قره قره منم، از خاطر دیگه مجبور که آدم بود کارم منه. مجبورم هستم کارم منم. یک کار زورکاری همزو سعید قصاب همزو بود، زور منه کشید. اون پاشون ببرید از خانه ما، او را ټپ کید، بعد از او روز کید. ما واسم ده ټپ کدو نمی‌رسه، بغلایم درد. واسم نمی‌رسه که ټپ کنم. والله جان تو چیز کنم. او لیاف مکجا؟ آره، لیاف جور کید، دو طرف شی پشم شمل خو چی لیاف. ما اینال چوبچک زده نمی‌تونم. قطعا. پایمنده شدم. شفا باشه آجی. خدا نگاه کنه شما رو، بیرار. فشار نیره سر خو. خدا نگاه کنه. کمک، یک مقدار کمک شد. برار از مره یک میرم. خو جور باشی. خدا شما نگاه کنه. از طرف عزت الله از اتریش مبلغ شی 10,000 افغانی، نمبر حواله شی 39 12 11. خب، خدا شما نگاه کنه. او آدم هم که کمک رهین ده، دیس غریبار می‌گیره، خدا به دین و دنیا خوار نه. شما هم که یک واسطه خدایی شدید، خدا شما را همیشه بهار نگاه کنه، همیشه باشید. بسم الله. انشالله که شفا باشه. الله. آره، زیاد فشار نیاره، روغن خوب بخور. حالا چیز کار کنم؟ مجبورم از تو. مجبور. دمی زمانا یک بیری ده بیخ بودم میراد رفته. آوم ده کشیشه، خود ما مریضم. به خدا یک یگانه دیگه کلو شکایت خوب نی. ما خود ما همزی شکایت زیاد خوش نمایه که از خدا شکایت موشه، توبه نعوذ بالله. مگر خدا شما رو واسطه قرار داده. خدا مو بچه شما عمر بیده، لاله مره نگاه کنه که دست غریبار می‌گیره، دست شما خدا بیگیره. بس خداوند بالتر هیچ کس نیه. سلامت باشه. شکر، خوبه. شکر، شکر در روی تو. اگر مریض هستم، یک روز که از ما احوال بگیرید تا که هستم خیلی خوب. انشالله، حتما. مریض شد. تشکر از برار ما که کمک ری کدن، تشکر از تمام از که کمک ری کدن بلده فامیلا. ای هم بود برنامه کمک رسانی ما. تا برنامه بعد خدا نگهدار. خدا شما رو نگاه کنه. خدا حافظ.